إني توكلت على الله ربي وربكم، ما من دابة إلا هو آخذ بناصيتها، إن ربي على صراط مستقيم۔ بے شک من توکل کتگ اللہ ءِ سرا کہ منیگ ءُ شمئے درستانی پرورتگار ایں۔ نیست ہچ پیمیں گردوکے بلے اے کہ ہمائی ءِ گرفت ءِ توکا ایں، آئی ءِ پیشانی۔ بے شک کہ منی پرورتگار تچکیں راہ ءِ سرا انت۔ بزاں ہما ذات کہ ہر چیز ہمائی ءِ گرفت ءُ قبضہ ءِ تہا انت ءُ آ منیگ ءُ شمئے درستانی پرورتگار انت ءُ منی یقین ہمائی ءِ سرا انت۔ چہ اے الفاظانی گوشگا ہود علیہ السلام ءِ مقصد ہمش ات، ہما کہ شما اللہ ءِ شریک جوڑ کتگاں، آ ہوں اللہ ءِ گرفت ءُ قبضہ ءِ تہا انت ءُ اللہ تعالی گوں آیاں ہر چی کہ کنگ بلوٹیت کت کنت، بلے آ ہچ کت نہ کناں۔